салом тамошобинони гиромӣ, соли нав муборак ҳамватанони азиз ва тамошобинони канали ман. Ҳамаи шуморо бо фарорасии соли нави милодӣ табрик гуфта ба ҳамаатон тансиҳатӣ, хушиҳои зиндагӣ ва муваффақиятҳои беназиро таманно дорам. Бигузор дар ватани азизамон Тоҷикистон ва тамоми рӯи дунё ҳамеша тинҷию амонӣ, сулҳу субот ва серию пурӣ бошад. Hello my dear subscribers, Happy New Year to you and your family. May this new year bring you much joy and fun. May you find peace, love and success in your life. God bless you. Ҳамдиёрони азиз, ману модарам аз якчанд давлатҳои рӯи дунё табрикоти солинавиро баҳри шумо омода кардаем ва инак пешкаши шумо мегардонем. Марҳамат, тамошо карда ҳаловат баред. Дорогие подписчики, поздравляем всех с наступающим Новым годом. Желаем вам всего самого-самого наилучшего. Микоша, смотри сюда. Счастья, здоровья и удачи. हेलो अनुशरवन, आई एम आशु। हम इंडिया से हैं, गुड़गांव से हैं और हमारी तरफ से आपको, आपके पूरे परिवार को नव वर्ष की हार्दिक शुभकामनाएं। हैप्पी न्यू ईयर। हैप्पी न्यू ईयर। हैप्पी न्यू ईयर। سلام انوشیروان تاجیکستان. سال نو به شما و فامیلتان و تمام کسایی که بیننده هستن مبارک. امید که یک سال خوب و خوش پیش رو داشته باشین و شما چینل انوشیروان سر بیننده هستن. Halo Anuserbun, selamat tahun baru untukmu, untuk keluargamu dan semua penontonmu. Ini untuk channel Anuserbun. سلاو أنا شيرفان سري صالي طازت لي بيروز بي لخوتو لا بينا ركانت ومصالي بخوشيو شادي ام فيديوهايا تایبەتە بە کەناڵی ئۆنە شیروان. سلام انوشیروان، سال نو تو و خانواده و همه نزدیکات مبارک باشه. ما از ایران طرفدار هستیم، موفق باشید. این ویدیو رو برای چنل انوشیروان گرفتم. سلام انوشیروان، سال نو تو خانوادت مبارک. ما کانال تو رو از ایران دنبال میکنیم. السلام علیکم انوشیروان، نوی کال لتاسو ستاسو کورنۍ او ستاسو لیدونکو ته مبارک وي. نوی کال مبارک د انوشیروان د چینل څخه. Feliz año nuevo para ti, tu familia y todos los que ven este canal. Esto es para el canal de أنوشيروان. مرحبا أنوشيروان، عام جديد سعيد لك ولعائلتك ولجميع متابعيك. إنها قناة أنوشيروان. مع السلامة. Hari, naitwa Anushirwan. Nawatakia watazamaji wangu heri ya mwaka mpya. Asanteni. السلام عليكم أنوشيروان. سنة سعيدة لك ولعائلتك وكل متابعينك على اليوتيوب. هذا لقناة أنوشيروان. Hello Anushirwan ní Tajikistan. Mi máa wó ní Webusianfo ẹni aṣọ́fọ́ nyinaa afisha pa. This is Julius from Ghana. Bye bye. Anushirwan y Tayikistán. Feliz año para ti y tu familia y todos tus visitantes de Anushirwan canal. नमस्ते अनुशरवन और तजाकिस्तान, आप सभी को, आपके परिवार वालों को और इस चैनल के दर्शकों को हमारी तरफ से नए साल की बहुत बहुत शुभकामनाएं. नमस्ते. صباح الخير عليك من مصر أنوشيروان، وصباح الخير على كل أهل طاجيكستان الطيبين. بنقول لك كل سنة وانت طيب، انت وأهل طاجيكستان الطيبين ومتابعينك وحبايبك وكل اللي بيشوفوك على قناة يوتيوب أنوشيروان. محمد من مصر. باي. Olá, Tajiquistão. Olá, Anushirwan. Feliz ano novo a você, a sua família e aos seus seguidores.
do Brasil. In the end, I want to say big thanks to every single of our friends that supported my channel and shared with me your wishes and beautiful words. I am touched beyond words. You are the best. Happy New Year. Bye bye. тамошобинони азиз, лутфан ба канали ман подписатсия карда лайкро зер кунед ва фикру ақидаҳои худро дар зери навор нависед. Худоҳафиз.